عبيت بانكتات كندا كم RBC, TD, BMO, سكوشيا بانك كم CIBC مبزحتو اجزي أبسرع ناي سيفين أكاونت كاب 0.01 مئتاويت كساب 0.1 مئتاويت دراي ولد كم زخفلو زفلدي نابند $10,000 انتهاليكم أمود أتعمد $1 دراي ولد كم زهوهم مالتيو اتكان ديا جواب عماويل كاب أمن خيواتز زتكاملو سلتدما متشؤنات وي convenience drive كابلوم دحرجن إزي سلتزين تزيك إيرامو عازي بزو حساب نابزن السعبا بانكتات مقعزو عاكي ترفوني عبزن إلو مدبيكا تنزبلت عن زحاشا ناي سيفين أقلقلو زهبا بانكتات عينوت مخانن بزرزر كنريوينا Royal Bank, National Bank, Scotiabank, CIBC, BMO and TD all beating earnings expectations in their latest quarter. سلام ترسعكم زخبركم تخاتلتين عزا مدب بناتكم دمس امرجع مسارات بزعبا لعل ولد زهبا بانكتات كندا ناباكم كبولو متسيلخو برغم قتال بانكتات بزح ربحا كم تسألن زخل اتي انكو اقباب انتلو جنزب عماويلن نخالو السوات بملقاحة رحيم نزا اقباب تتقيمون بزي سكفتا جنزب كخعبتو زقورم حادة سرعة دمالو ازي سرعة زي فراكشنال ريزيرف بانكين تباهيلي فلت كاند علامان ايزي سرعة زي دما بانكتات ازي وحد ميتاويت كابتي استقمت اجنزب بكاشا اميتن اتزبز حميتاويت بملك لقاح نخالو السوات كهباس لزقبري بخمسة أقباب دما إذن بانكتات من زمانات كقوعزات أنيحنن يخدانا اللوه بزي كازي كمو بموارن دما أو عبيتنا يقوتوا عب إجام كم زبركتا زفلتيو مغنياتو اتي كاب عماويلن ستأكبا جنزب نغالو تاوفرتي ويتكالات يلقحوهم اللوه مالت بتزاواري ناممعوال قوتوا زوحز جنزب يفنوا اللوه مالتيو اتوم جنزبهم بوحس ملكع كم ستعكبالو من آمنو نعامتات مس بانكتات أميتهم زقوعز السواد زربحو ربحا مستي اتن بانكتات جنزبهم تتأكيمن زربحو ربحا كناس أزاركالو دارقا يرخبني كنمين رخيل اتا انكو عماويل كرابحوا زخولو منقدن تهاليا متشو زخونا أقلقلوت مركب تراحيم عبزق زيزي إذا ناينوي حامتات تموكروز تنحن بلمدي تراديشنال بانكس تباهيلن زلليا بانكتات مزا نابز حلفة قرب عمتات نابز اندوستري زمتا ناي اونلاين بانكتات عب حيال ودزرقاتين ركبا اتمنتايسي إذا ناقش بانكتات نعماويلن زحاشنا انترست ريت النهابا بقطري آزي بزح عماويل وزدالو مسلزلوا. A new survey of Canada's banks shows there's a growing divide between Canada's big five banks and smaller mid-sized institutions. While many people are generally satisfied with their banking, there are growing concerns about excessive fees and a lack of customer service. Here's Pat Foran and Consumer Alert. Pat. Thanks, Zoraida and Nathan. JD Power has been doing this bank survey for the past 20 years, asking customers about trust, products and services, and resolving problems or complaints. Customer satisfaction with Canada's Big Five slipped slightly this year, but improved with Canada's mid-sized banks. اتقاند مغنيات مقعاز نايزوم عماويل انتايو لنا مسن حاتت بمجمرية اتزعابي ناي عماويل سقات inflation وي زغبابي مغنياتو واقاتات مقبن قزاخراين بسلسة مئتاوي تنتراوسيخو اموخا اتن بانكتات 0.1 مئتاوي تراي زهباهان تلوا استقامت اقنزبكم ناي مقزع حيلو سلازقنس نحنا كم حبرسب لنويح زعلما مدبات محنسات سيف مقوار بهالنا كابكون انبقار جنزب ابتحت ولد زلو حساب وي اكاونت مقمات نوقد بسنكي انفليشن زاكبنا جنزب حيلون لا تداخمه سلازخيد وفرخ نقبرلون تزيكي إلنا أبلعل ولد كبانا زخل بانكتات مقعز كدليم بزو حساب بزعبا وحسنت نايزان لعل ولد زهبا كنسن كنكا ناقش بانكتات كحاتت نسمع نخون ويوون نسوهم نزا فيديو نداراقهم تماساسال حساب يهلوكم خون ملسن ايزا حتو بقل الزبلت عب كندا زخون بانكي كالمي سراح مجمارا أبال CDIC وي كندا Deposit Insurance Corporation كتكون قديت هاللوا أبال نايزك ساب زخون الدما بمنغستي كساب $100,000 وحسنت وهاب إذن بانكتات ناي أونلاين أقلقلت رأي هباب مسموخانن نبوزحات سبات بفلاين للعلعدمة زي متشو إنت فتيراني كل زقبر كفليت وي ترانسفر بأونلاين تراي زقبر مسموخانو نسركن كالا مدنقارن استقالع خوينو سمع مسباتون وحدات هيكونن بتخوين بتي عالمنا ناب ديجيتالو أسرار حتى مرش سلازلا نتزمت معبالة تقبلوه تقدريها إذن زلوا بهلاوين بانكتاتون وصايتاتن نمقدال مسجزي كل نتفتاتن بأونلاين مقبارن هيكتر فني كرمنا بتن لعل ولد زهبا بانكتات متاوي نزا فيديو تقاميت كوينان ترخيكما لايك كمون اتهم سابسكرايب كيقبركم تكاتولني سابسكرايب مقبار يترسعيهم نابتن زرزر اتاكم قدامي تغيره سرعيا زلهو EQ بانكيا مزوم بانك استفل عليه عينت ناي سيفين اكاونت اقلقلت كترهوت كالي
ኣብዚ ግዜ እዚ ድማ ክሳብ 2.75 ሚእታዊት ወለድ ይኸፍሉኻ እዚ ጥራይ ዘይኮነ ካብኦም ከይወጻኻ ናይ USD ኣካውንት ምስ ተኸፍት ኣብኡ ብዘቐመጥካዮ ገንዘብ ክሳብ 2.5 ሚእታዊት ወለድ ይሰዱልካ እዚ ከምዚ ኢሉ እንከሎ እቲ ናይ GIC ወይ Guaranteed Investment Certificate ኣገልግሎት እውን ንነዊሕን ሓጺርን ግዜ ገንዘቦም ክዕጽው መደብ ዘለዎም ሰባት ዝተፈላለዩ ናይ ወለድ ረብሓታት ኣለዎም ንኣብነት እቶም ክሳብ 6 ወርሒ ኢንቨስት ክገብሩ ዝደልዩ ሰባት ክሳብ 2.75 ሚእታዊት ን9 ኣዋርሕ 2.85 ሚእታዊት ካብ 12 ክሳብ 15 ኣዋርሕ ንዘፍሩ ድማ 3 ሚእታዊት ከምኡ እንዳበለ በብግዚኡ ክሳብ 3.75 ሚእታዊት ወለድ ክትረክብ ይሕግዘካ ብዘይካዚ ምዞም ባንክ ኮንካ ናይ TFSA, RRSP, FHSA ሕሳብ ክትከፍት ይከኣል እዩ ከምኡ ናይ ቢዝነስ ኣካውንት ናይ ሓባር ወይ ጆይን ኣካውንት እውን ክትከፍት ይከኣል እዩ ናይ ሞርጌጅ ኣገልግሎቱን ብልዑል ናይ ፋይናንስ ኣማኻሪ ሓገዝ እናተገበረልካ ከተሳልጥ ይሕግዙኻ እዮም እቲ ናይ መጨረሻ መዘኻኸሪ ድማ እዞም ባንኪ ኣባል CDIC ከም ምዃኖም መጠን ክሳብ $100,000 ውሕስነት ኣለኩም እቶም ከም ካልአይቲ ገይረ ሰሪዐም ዘለኹ ኒዮ ፋይናንሻል ይበሃሉ እዞም ኣብ ካልጋሪ ካናዳ ዝመደበሮም ባንክ ዘይከም ካልኦት ባንክታት ገንዘብካ ናበረኸ ክኸይድ እንከሎ እቲ ዝህቡኻ ወለድ እውን እናዓበየ ከም ዝመጽኦም ዓማዊሎም ዝሕብሩ ኣብዚ ግዜ እዚ ምዞም ባንክ ኮይንካ ተጠቃሚ ናይ 2.25 ክሳብ 3 ሚእታዊት ወለድ ክትከውን ይከኣል ናይ USD ኣካውንት ኣገልግሎት ክሳብ ሕጂ ዘይምጅማሮም ንብዙሓት ዓማዊል ናብኦም ንኸይገዕዙ ዝገበረ ገለ ካብቲ ድኽመታቶም እኳ እንተኾነ ናይ ሞርጌጅ ከምኡውን GIC ኣገልግሎት ምሃብ ይፍለጡ ኩሉ ኣገልግሎቶም ብቴሌፎን ወይ ኦንላይን ኮይኑ ልክዕ ከም ካልኦት ባንክታት ኣባል CDIC ኮይኖም ክሳብ 100,000 ውሕስነት ይህቡኻ እቶም ከም ሳልሰይቲ መወዳእታን ገይረ ሰሪዐም ዘለኹ ዌል ሲምፕል ዝበሃሉ ኮይኖም እዞም ባንኪ ካብዘን ልዕል ኢለ ዝተጠቕሳ ባንክታት ፍልይ ዝበለ ኣካይዳን ረብሓታትን ኣለዎም ገለ ካብኡ ንምጥቃስ ዝኣክል እዞም ባንኪ ንዓማዊሎም ኣብ 3 ደረጃታት ብምስራዕ ዝተፈላለዩ ረብሓታት ይህቦም እቶም ደረጃታት ድማ ኮር ፕሪሚየም ከምኡን ጀነሬሽን ይበሃሉ እቶም ጉጅለ ኮር ትሕቲ $100,000 ገንዘብ ዘለዎም ክኾኑ ከለዉ ዝረኽቦ ወለድ ድማ 1.25 ሚእታዊት ኮይኑ ናይ USD ኣካውንት ዘለዎም ድማ 2.25 ሚእታዊት ይህብ እቶም ጉጅለ ፕሪሚየም ካብ 100,000 ክሳብ 500,000 ገንዘብ ዘለዎም ኮይኖም እቲ ዝረኽቦ መጠን ወለድ ድማ 1.75 ሚእታዊት ኮይኑ ናይ USD ኣካውንት ምስ ዘለዎም ድማ ክሳብ 2.75 ሚእታዊት ይህቦም እቶም ጉጅለ ጀነሬሽን ልዕሊ 500,000 ገንዘብ ዘለዎም ኮይኖም እቲ ዝረኽቦ ወለድ 2.25 ሚእታዊት ኮይኑ ካብቲ ዘለዎም ናይ USD ኣካውንት ድማ ክሳብ 3.25 ወለድ ይረኽቡ ብዘይካዚ ዳይሬክት ዲፖዚት ምዞም ባንኪን ተራኺብኩሞ ተወሳኺ 0.5 ሚእታዊት ክትረኽቡ ይሕግዘኩም እዚ ማለት እቶም ጉጅለ ኮር ዝረኽቦ ወለድ ናብ 1.75 ሚእታዊት ይበርኽ ማለት እዩ እዞም ባንኪ ናይ ካሽ ኢንቨስትመንት ከምኡን ትሬዲንግ ኣገልግሎት ዘለዎም ኮይኖም ብዝደለኻዮ ዓይነት ማለት ብናቶም ኣገባብን ብመንገድኻ ድማ ወፍሪ ክትገብር ይከኣል ብዘይካዚ ካብ ኮሚሽን ወይ ኣገልግሎት ክፍሊት ነፃ ኮይኑ ካብ ዝኾነ ATM ገንዘብ ከተውፅኡ ከለኹም ዝኾነ ይኹን ክፍሊት የብሉን ኣብ ንግዲ ስቶክ ማርኬትን ክሪፕቶካረንሲን ክሳተፉ ንዝደልዩ ሰባት ድማ እቲ ዝለዓለ ረብሓ ዝህብ ባንኪ እዩ እቲ ምንታይሲ ኩሉ ትገብሮ ዕድግን መሸጣ ናብ ስቶክ ካብ ኮሚሽን ነፃ ስለ ዝኾነ ክሪፕቶካረንሲ ክትገዝእን ክትሸይጥን ግን ዝተወሰነ መጠን ክፍሊት የኽፍሉኻ ብዘይካዚ በቲ ናይ USD ኣካውንት ኣቢልካ ዝደለኻዮ ናይ ኣሜሪካ ስቶክን ETFን ክትውንን ይሕግዘካ እዚ እቲ ናይ ኤክስቼንጅ ክፍሊት ከተወግድ ስለ ዝሕግዝ እዩ ዌል ሲምፕል ብዘይካዚ ኣብ ላዕሊ ዝተጠቕሰ ናይ ሞርጌጅ ኣገልግሎትን ኣለዎም እቲ ዝበለጸ ኮይኑ ብዓማዊል ዝተረኽበ ረብሖም ድማ ዘይከም ካልኦት ባንክታት ንገንዘብካ ክሳብ $1 ሚልዮን ውሕስነት ስለ ዝህቡኻ እዩ ኩሉ ምዞም ባንክ ዝግበር ንጥፈታት ብኦንላይን ስለ ዝኾነ ድማ ዘይቋርጽ ኣገልግሎት ናይ ኢንቨስትመንት ኣለዎም ቅድሚ ሕጂ ኣዝዮም ብዙሓት ሰባት ባንክታት ክመርጹ ከለዉ ካብ ከባቢኦም ዘይረሓቐ ወይ ዓቢ ህንፃ ዘለዎ ምርኩስ ብምግባር እዩ ነይሩ ኣብዚ ዘመን እዚ ግን ናይ ባንክታት ምርሓቕን ምቕራብን ኣገዳስነት ዘይብሉ ኩሉ ብዲጂታላዊ መንገዲ ዕድግታት እናተፈጸመ ካሽ ዘይድልየሉ ግዜና ዘለና ስለ ዝኾነ ከዓ እቲ ውሕስነት ኣብ ቦትኡ ኮይኑ መለክዒ ናይ ዝበለጸ ባንክታት ብዝህባና ወለድን ኣገልግሎትን ጥራይ ክንልክዖ ዘለና ግድን ኣይኮነን ምስ ሓንቲ ባንኪ ንዘመናት እሙን ኮይንካ ክትቅጽል ንዓኻ ዘረብሕ ኣሰራርሓ እንተዘይብላ ናብ ካልእ ዝሓሸት ባንክ ክትግዕዝ መሰልካ እዩ ንዓበይቲ ባንክታት እሙን ምዃን ጥራይ ዘይኮነስ ንዓኻን ስድራኻን ዘረብሕ ኣካይዳ ክትክተል ግድን እዩ እምበኣርከ ዝኸበርኩም ተኸታተልቲ ናይዛ መደብ ኣነ ብወገነይ ኣብዚ ግዜ እዚ ዝበለጸ ናይ ሴቪን ኣገልግሎት ዝህባ ባንክታት እዘን ዝተቐስኮም ኮይነን ረኺበን ኣለኹ ናይዘን ባንክታት ተጠቀምቲ እንተደኣ ኮይንኩም ተመክሮኹም ከመይ ከም ዝመስል ኣብ ቦታ ኮመንት ክደፍለይ
ካልኦት ብሉጻት ባንክታት ትጥቀሙ ተዳኾንኩም ድማ ንኻልኦት ሰባት መምሃር ክኸውን ኣብ ቦታ ኮመንት ምስሓፍ ኣይትረስዑ እናበልኩ ኣብ ቀጻሊ ብኻልእ መደብ ክሳብ ንራኸብ ብሩኽ ቅነ